It's so beautiful. دانشگاه علوم پزشکی، سازمان جهانی کشاورزی و میراث فرهنگی اداره کل میراث فرهنگی و ارگان‌های نظامی و انتظامی که امروز حوالی لبخند و آسایش مردم مدیون زحمات این عزیزان هست، از طاق رسانه، نشریات، راویان فضای مجازی، از تمامی این عزیزان من تشکر می‌کنم که آینه ایشون رو اختیار مردم عزیز ما بودن از ادارات کل محله استان از کارگران خودم در اداره کل Thank you.
زلفی تو دیپ پخته میشه، مخصوصا نشابور هم هست. اینجا اینو بگیر. چرا اینجوریه اینجوری؟ این یکی نون نشابوری اینم تاختونشه دیگه نون سوراخ. آها چه باله. نشابوری مرسی این چیه؟ این حلواست. حلوا داخل نون؟ حلوا داخل نون؟ داخل نون. Normal ki. Daha büyük şimdi daha da Şanla giderken büyük adamlar var. Bizim şimdi de o gelmiyor bakar. Özü mesela kablandı işte bu adam gelseydi çardan düştü yoruldu diye. Yani kıymetliden yok. Biraz da bir gelmiş. Mesela ne carabanımız tez o çıkarır. Demek yaxşıdır hemen işi sen gördün daha o sardan dedim ki filan kes gelseydi medet verseydi hallolardı. Ne kadar olur şimdi. This is the traditional clothes in Iran. So beautiful. Thanks. آقا یک عکس می‌ندازی از شرمنده
اینا شما اگر یک تومن بیافچن جونم شور 180 تومن دارم او دور گیریم تموم شدم حالا رفتش به خرمن و آداب خرمن خوبی اینها مسائل کشت و سه و انگار و میساختن هنوز هم توی بعد دوتا هستن آقا خسته باشه توی صاحبه خسته باشه اون شما روانجوشه چنده؟ 50 تا 5 تایی میخوایی؟ یه بار نیشمان کارت میده ببین خودم این از آقا
دوستانی که اینجا حاضر هستن یک دست مرتب بزنید که حواساتون جمع باشه و غذا